بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔ ما شما رسول اللہ صلی اللہ علیہ و آلہ وسلم سیرت ءَ گوشگائیں، گوش دارگیں، اشکنگائیں۔ اے مبارکیں سیرت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیرت، مرچی جمعہ ءِ روچیں، مستحبیں ہمیشہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیرت ءَ اشکنے، وت زبوانا مدارے، بگوشے صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جمعہ ءِ روچا باز صلات تسلیم بوانے من سرا۔ جمعہ ءِ روچ وشتریں روچے و شرتریں ذکرے، صلات ءُ درود ءَ بگوشے صلی اللہ علیہ وسلم۔ ما شما زانت پیسریگیں سلسلہ حلقہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رند ہمے دوئیں نفر کشگ بیتہ، عمرو بن امیہ ضمری کشتی، آئی سہینہ ءَ، آئیشان گوما عہد کتاب گون رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ رند رسول اللہ اشان گوشتی، من اشان ہونا پورا کنوں، دیتے دیوں، چی اشان گوما منا عہد کتہ، من کتاب داتہ۔ مردمان گوا، یا رسول اللہ، اشی مردمان 70 نفر کشتہ تی مردمان، اگہ ای دوینا؟ گوشتی، ہاو، اشان گوما عہد ہے، ہر با آ غدر کنہ، من غدر نکنوں۔ فدراتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہودان کرا بنی نضیرا چو صلح اتفاق ہستن۔ یہود ہر بچین واقعہ کہ بی مسلمانان توکا آ وت بہرا بدیاں۔ ہر بہ یہودان کرا چین واقعہ کپی مسلمان آئی وت ہم بہرا بدیاں۔ فشو ہمودا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آیاں باز استقبال کو، جاگاہے پچ کو، کالیے چیر کو، سرجاہے ایر کو، نعم ابا القاسم، بنند، مارا قبولیں، ما تی بہرا دئیں، پیسوا دئیں۔ رندا دراتکا وت وتا گوشتی، چہ یہ مناسب ترین وقت یہ وقت نیست، ما رسول اللہ صلی اللہ علیہ وسلم بکشیں۔ دیوال چیرا نشتہ، برو یکی بلاہیں ڈوکے تلارے بزیری، سربانی بجن۔ یکی شو نام نے عمرو بن جحاش، ہمے جنتر ڈوکے مزنیں چستی کو لوٹی رو چہ ہمشان یہودان وت وتاں یک یگوا چو مکنے، شر نہ، ما شمارا عہد ہے، صلح ہے۔ من زانو اللہ محمد حال دا یہ حبرا، ما شما پاشک بیں۔ گوشتی نہ، چی موقع مارا نرسی پدا شرتریں۔ فاللہ سبحانہ و تعالی پیسر یہ ڈوک دور دیگا، اللہ سبحانہ و تعالی رسول اللہ صلی اللہ علیہ وسلم جبرائیل ذریعہ حال دا، پاد آتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم دراتک۔ رند ما شما زانت چطو آتک رسول اللہ ہمے منطقہ دورہ کو، منافقان گوشتی در میائے، ما شما ہمراہیں، منافق رندا شکست بیتن۔ رندا قبول کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم بنی نضیر، یہ بنی نضیر دری کتن چہ مدینہ یا۔ ہمینچو یک بار ہشترے، یک لوگے، یک مردمے، یک بار ہشترے اجازہ بزیری۔ 600 ہشتر وت سامان لڈے دراتکن۔ نیم شتن شاما، نیم شتن خیبرا۔ رند اشی خیبر، چی بنی نضیر فتح کنگا یک واقعی بی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، امیر المؤمنین عمر بن الخطاب جنکی ہستا نام نی حفصہ۔ حفصہ یا مردی وفات بی، مردی نام خنیس ابن حذافہ السہمی۔ ہنی یہ وقتا آئی عدت ہلاس بیائے۔ رند ہمے وقتا آئی عدت پورا یا ہلاس ہے۔ فعمر بن الخطاب گوا من جنک کسانے، ما جوست کنوں چاروں ہر بہ من صحابہ بی دوستیں یکی سانگی بکن۔ گوشی عثمان، گوشی من شتوں، عمر بن الخطاب گوشی من شتوں عثمان کرا، من گو عثمان، حفصہ یعنی چو تو زانئے عدتی ہلاس ایں، ہر بہ ترا نکاح کنئے، من تری نکاح دیوں۔ تو نیکیں مردمے، من ترا دوست داروں۔ فعثمان رضی اللہ عنہ قبولی نکو۔ گوشی، ما عثمان قبول نکو، من دلا چو باز نیارت۔ نہ، فپدا شو ابوبکر صدیق کرا۔ ابوبکر صدیق گوشتی، یا ابا بکر، پیسر ابو بکر کرا شو، گلہ کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم، گوشتی، یا رسول اللہ، من شتوں عثمان چو گوشتہ، عثمان قبول نکتہ۔ گوشتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا عمر، اللہ سبحانہ و تعالی شرترین نصیب کنتی جنکا، شرترین مردمے چہ عثمان نصیب کن۔ فعمر گوشی، چہ شرترین چہ عثمان کئیں؟ شرتر ابو بکریں۔ رندا شو ابو بکر کرا، گوشی، من شتوں ابو بکر کرا، رندا من گوا چو چو یہ حبر چوشیں، تو چے گوشے؟ حفصہ سانگ بکن۔ دل توکا زان چہ عثمان دگہ شرترینے، لا ابو بکر و دلا گوشگے عمر۔ ابو بکر گوشی، من ہچ جواب ندہ، نہ گوشتی ہاو، نہ گوشتی نہ۔ من دل گران بیتوں گیشتر عثمان منی جواب داشی، من ہچ جواب نہ دئیگے۔ رندا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نفری راہ دا، بیب حفصہ سانگ کو۔ رند ابو بکر صدیق آت گوشتی، یا عمر، بلکہ آ بری تو منا یہ حبر جوست کو، من ترا جواب ندا۔ من ہمے سبب ترا جواب ندا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم گو منی گوشتہ من حفصہ سانگ کنو۔ رندا من نلوٹ یہ حبرا ظاہر کنو، چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ حبرا وت ظاہر بکن۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم بیب حفصہ سانگ کو۔ رندا بیب حفصہ ہنچین جنین بیتہ، صوامہ قوامہ، یعنی ہمیشہ روچگ بیتہ، شپا ہمیشہ تہجد کتہ۔ بیب حفصہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سانگ کو۔ فعمر بن خطاب جنک رسول اللہ لوگی بی، ابو بکر صدیق جنک پیسرا بیب عائشہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوگی۔ رند یہ واقعہ ہنی سال پوریں چہ جنگ احدا۔ جنگ احدا ہما وہدی کافراں جنگا ابو سفیان کوہ سرا اوشتات، گوشتی، دیم سالا مئے شمئے موعدیں بدرا، دیم سالا مئے شمئے جنگیں۔ فرندا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتی، جوابی بدئے، نعم بیننا و بینکم موعد۔ راستے مئے شمئے درمیان یہ موعدے ہے، یہ موعد مئے شمئے مارا قبول ایں۔ دیم سالا ہمے وقتا ما شمئے جنگیں، یہ جنگ گوشتے ابو سفیان بدرا۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابی جست کتن، چے گوشیں، چطور کنے، موعد نزدیکیں۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو بکر گوشت، یا رسول اللہ، اللہ تو پیغمبر، اللہ ترا ناصر کن، ترا کمک کن، تی دینا ظاہر کن۔ آیا ہمیں لفظ داتا، یہ لفظ داتا، ما شما یہ لفظا پورا کنیں۔ رندا عمر بن خطاب ہمیں حبری گوا۔ یہ مکہ مردم قریشا ہمیں وقت ہم پورا ایں، باید مکہ ہم مردم بیاین بدرا، لیکن دل توکا راضی نیان، ترس ہا جان توکا گوشت بلکہ ما شکست بیں۔ فابو سفیان راہی دا یک نامنی، یک راہی دا نعیم بن مسعود، گوشتی تو برو، ترا گو مکہ مردمان، گو مدینہ مردمان ترا اشکال نیستیں، برو ہمودا ترسینے۔ بگوشے، یعنی ہنچین بیمی حبر بکن، بلی نیاین، بلی ترسن، چہ مئے طرفا مبی، چہ آیان طرفا بگوشن مسلمان نیاتکن، مسلمان ترستن۔ فیشی آت گوشت، ہر بہ تو یہ حبر کو، یہ کار کو، ما ترا 20 ہشتر انعام دئیں۔ فدر آتک نعیم ابن مسعود آتک مدینہ یا، ہمے حبری کو، گوشتی چوشیں یہ کافراں انچو استعداد کتہ، انچو سلاح ہے، انچو ہمراہ ہے، دگہ مردم آتکگاں، رتکگاں شان ملکا، بازین جماعہ۔ فہمے حبری کو بل بیم کپی، مردم در مکپاں، جہاد مرواں، جنگا مرواں، ہما موعدہ، ہما چیز آیاں قبول کتہ، دیم سال جنگا مرواں، بل مردم گوشن شان ترسیت شکست بیتن۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم مردمی گوشتن صحابیا، ہنی شما چے گوشے؟ درست ہمے جواب دا، ابو بکر، عمر، مزنیں صحابیاں درستاں گو گوشت، یا رسول اللہ مارے۔ گوشت، یا رسول اللہ تو چے گوشے؟ گو رسول اللہ گو گوشت، ہر بہ ہچ کس میت، من تہنا ما وت روں، وت زہما زیروں را ہما موعدہ، من لبز داتہ کہ ما ہمودا روں۔ ہر بہ یکے میت مدینہ مردم من در کپوں۔ درو حماس بیتن رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ 1500 نفر جمع بی۔ دراتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمے جنگا، رایتی علمی دا علی بن ابی طالبا، مستر کو مدینہ سرا عبداللہ بن رواحہ۔ شتن آتکن چہ بدرا آتک رستن۔ بدرا آتک رستن۔ ہمے جاگاہ پیسریگیں جنگ بیتہ، مزنیں عظیمیں جنگ بیتہ، ہمدا نزیک آتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم جیش عسکری کو ہمدا نشتہ۔ آتکن جیش ادا نشتہ، ابو سفیان ہم در آتک۔ ابو سفیان و جیش ہا تقریباً انداز 3000 نفر بن۔ فآتکن یک جاگاہی آپ، یک روچے راہ چہ مکہ دراتکن، آپ نامنی مجنہ۔ مجنہ داشتن، ترس بیم ہست ابو سفیان، ما برے، ما حتما ما شکست بیں۔ ہمے یکیں جاگاہیں ما پیسرا شکست بیتگیں، ما مردم باز کشگ بی۔ رندا وت وتی مشورہ کتن وت مردمان، گوشت بیا مردمان، یک ہبری ہستیں۔ گوشتی چی؟ گوشتی ما شما ہر بہ ہما سالا ہور نبیتہ ما جنگ بکنیں، ما شکست بیں۔ و ہر بہ ہور بیتہ ما شکست نبیتیں۔ ما چہ یعنی دراتکگیں گودر، یہ ما ہچ ہور نبیتہ۔ ما زانیں ہر بہ یہ سال ہور مبی، زمین سبز مبی، اشی نشانی شکستی ایں۔ فدرست ہمے ہبر کو، گوشتی ہرچی تو گوشے ما قبولیں۔ گوشے چہ برینو مکہ واپس۔ فدراتکن شتہ مکہ واپس۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نشت ہمدا، ہمے جاگہ 8 روچ برابر نشت، ہمے بدرا انتظار کن۔ ابو سفیان دل زانت یہ واپس شتگا مکہ، انگارے کتہ قتال، انگارے کتہ جنگ۔ و ہمے راہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مخشی بن عمرو الضمری ہم ملاقات بی۔ یہ ہمے مردماں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہما بری اول برا گوشان صلح کتہ، عہد کتہ، گوشتی رسول اللہ ما وت صلحا، وت عہدا، وت میچیا پورا وشتادکیں۔ و ہرچی تو گوشے مئے صلح، ذری مئے صلحا ما کامل ہم تیاریں۔ فواپس رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آتک مدینہ رسیتک۔ مدینہ آتک رسے، اللہ سبحانہ و تعالی یک چیزے نوکیں حکمے، حرامیں چیزے اللہ سبحانہ و تعالی مسلمانان واسطہ بیان کو۔ یہ چیئے؟ شراب، خمر، ہر چیز یعنی مردمان شک، ہر چی عقلا بارتے۔ پیسرا شراب اسلام جائز ہے، چی پیسر اسلام ہست، جاہلی ہست۔ فاللہ سبحانہ و تعالی اول برا حرامی نکو، لیکن کم کم اللہ سبحانہ و تعالی یعنی مردم ہنچو بسمجھن یہ چیز شریں چیزے نہ۔ اول برا مردم آتک جوست کو، یا اللہ، یا رسول اللہ، یہ خمرہ چیے بکنے؟ خمرہ استعمال کنے، استعمال مکنے؟ گوشت، یسألونک عن الخمر والمیسر قل فیہما اثم کبیر ومنافع للناس۔ گوشت، یہ خمرہ بازیں گناہی ما، بازیں ضرری ما، بازیں نقصانی ما، ہم فائدہ ای ما، یعنی معنی تجارت ہمیں ہبرا۔ اول آیت ہمیں نازل بیتا۔ رندا اللہ سبحانہ و تعالی گوشتی، لا تقربوا الصلاة وانتم سکارى حتى تعلموا ما تقولون۔ ہر بہ مسیت کائے، نماز کائے، باید بیائے شمئے ہوش برابر کامل ببی۔ یعنی شراب مبے، سکر مکنے۔ یعنی ہر بہ آتکے مسیتا نماز وقتا باید انسان لوگا نماز کنے شر، مسیتا روے شر، کامل شمئے ہوش برابر ببی۔ فیہ ساعتا مردم زانت مارا دگ وقتی مئے چہ بریں شراب بوریں، چہ مئے ہوش پدا ہما دابا کامل بی، عشاء نماز رند یکے کم و گلاسی بوا، صحبا یعنی آئی ہوش برابریں۔ یا درمیان آ دگ وقتان نبی، ہر بہ ظہر بوان حتما عصر بے ہوشیں، عصر بوان حتما مغرب ہنچشیں، ہر بہ مغرب بوان حتما عشاء۔ فہمی دابا عمر بن خطاب رضی اللہ عنہ گوش، یا اللہم انزل علینا فی الخمر امرا شافیا۔ یعنی یا اللہ، ہنچو خمر بارہ ہنچیں آیت محکمیں نازل بکن، ما دلجم بیں بزان حرام یا حرام نہیں۔ و ہمیں وقتا باز مردم، عقل مندیں مردم، شریں مردم، شراب حلال بیتہ، جائز بیتہ، پیسر اول اسلام بازین استعمال نکتہ۔ اولی مردم کئے؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ چہ ہما پیدائشا گدر خمر، شراب آزاد بیتہ، حلال بیتہ، ہاں، مہمانان داتہ، ما شما ہنی ہنچو ہر ملک مردمے کئیت مہمان، اولی چیز چاہی دئیں۔ فہنچو آیان ہر مہمان آتکہ شرترین چیز اولا مہمان شراب داتہ۔ فرندا ہمے ہنی یہ آیت نازل بی، اللہ سبحانہ و تعالی یہ شراب حرام کو مسلمانان سرا۔ یہ آیت نازل بی، یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوه۔ اللہ گوشت، یہ شراب رجسیں، یہ شراب نجسیں، یہ شراب جائز نہ، یہ شراب انگار کنے، شراب کرا مروے، شراب کرا نزدیک مبے۔ فاجتنبوه، انما يريد الشيطان ان يوقع بينكم العداوة والبغضاء في الخمر والميسر ويصدكم عن ذكر الله وعن الصلاة فهل انتم منتهون۔ گوشی شیطان، یک شراب یک شیطان راہی لوٹی شمارا چہ اللہ ذکرا، چہ نمازا، چہ نیکیں کارا دیر کن، درمیان شمئے توکا دشمنی پیدائش بکن ذریعہ شرابا۔ و یہ یک واقعے بی، سعد بن ابی وقاص، یہ صحابی عظیمی صحابی، ہمیں انصاریان دعوت دا، کم ورگ وا، شراب وا، شراب وا انسان بیہوش بی، عقل روت، وت وتا ہنچو زادیاک بی۔ شی گوشت مہاجر ما شرتریں، انصاریان گوا ما شرتریں، آیان گوا ما یہ کار کتا، آیان گوا چو یہ سبب ہمیں۔ فیہ رند یہ آیات نازل بی قرآن ہے، انما يريد الشيطان ان يوقع بينكم العداوة والبغضاء في الخمر والميسر۔ شیطان مقصد ہمشی درمیان شمارا دشمنی پیداش کہ ذریعہ ہمیں شراب۔ رند اللہ عز و جل گوشی انگار کہ فهل انتم منتهون، ایا شما اللہ حبرا اشکنگائے، گرگائے، انگاری کنے مرچی گدر؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ آیتی وانت، مردمی رندا راہ دا، گوشت راہیں بازارا بروے توار بجنے، یہ آیت بوانے، بگوشے مردمان اللہ سبحانہ و تعالی شراب حرام کتا۔ انس بن مالک گوشی ما ابو طلحہ لوگا، ابو طلحہ یک مزنی مردمے بیتا، مہمان مردمے بیتا، دیوان مردمے بیتا، اشی لوگ پر دیوان مردمے۔ ابو طلحہ ء توارے اشکو، گوشتی انس، گوشی من دستا ہمیں شراب گلاس من دستا من ریچگایوں مہمانان واسطہ۔ و ہم میچی بلاہیں شراب یہ پر رے ہمدا یہ ریں دلگاہا۔ رندا ابو طلحہ گوشت انس تواری ہا حتما رسول اللہ حکمی چیزی احکامی نازل بیتا۔ ہنچو ہر حکمی بیتا، ہر نوکیں مسئلے بیتا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نفر راہ داتہ، توار جتہ، دراہیں مردم دراتکہ، گوش داشتہ، چی حکم نازل بیتہ، چی مسئلے نوکیں بیتہ اسلام توکا۔ فایشی گوشتی یہ آیتی وانت، ان شراب حرام ہے۔ آتک انس بن مالک گوشتی یا ابا طلحہ، اللہ سبحانہ و تعالی شراب حرام کتہ۔ گوشتی یا انس، برو ہمیں میچیا، بلاہیں میچیا بزیر، برو ڈنی بریچ۔ گلاساں چست بکنے۔ درو چست کن، یہ آپ درو شراب زورتاں، قیمتی ہستہ، آ وہدی درو ہر کس شو، یہ آیت نازل بی، ہر کس بابا پچ کن وت شرابا وت میچیا، بلاہیں میچیان توکا بیتہ، شراب پر بیتہ، ہر کس کہتے وت شراب ریچی، آئی کہ وت شراب ریچی، آئی کہ گوش ہنچو چو آپ ہارے چتو تچی، ہمیں گلیاں ہنچو ہارے تتکہ چو چہ شرابا ہر کس کہتے وت لہتے حت، وت مشک انت، مشکان توکا بیتگن، لہتے کارچان گوما وت مشک درت۔ ہاں۔ فرند ہنچو درو میچی ہر کسا وت شراب انگار کو، وشی یک صحابی بریدہ، ہاں، الاسلمی، گوشی ما آتکوں، ہمیں شراب ورگائیں، گلاس مئے دپ توکائیں، یکے آتک ہمیں آیتی تلاوت کو، اللہ سبحانہ و تعالی شراب حرام کتہ۔ گوشتی ہمیں آیت تلاوت کنگائیں، ہمیں آیتی تلاوت کو، ہمیں شراب مئے دستیں، مئے دپ توکائیں، ہما دمان ما وت گلاس کشت و ہر چیز مئے دپایا ما در کتہ۔ ہاں، و لہتے ہم کوشش کو شانتی، ہما یکیں ساعت، یکیں لحظہ ہنچو اشکتے اللہ سبحانہ و تعالی شراب حرام کو۔ ابو طلحہ ہمیں مردم اجتماع توکا ابو طلحہ لوگا رندہ یہ شراب وتی دور داتا، شتا میچی ڈنے ریتکا، رندا گوشتی، بیائے اللہ حرام کتا، بیا ہر کس دستا بشودی، دیما بشودی، دپا بشودی۔ گوشی، ما درو دست شوشتن، دپین شوشتن۔ ہمے یکی آیت ہنچو نازل بی، ہنچو ایمان ہستا۔ تیاری، استعداد، چی اللہ گوشی ما ہنچو بکنیں، چی رسول اللہ صلی اللہ علیہ وسلم حکم بیان کنے، ما آئی حکم انجام بدیں۔ گوشی، ما درست رندا دستیں شوشت، دیمیں شوشت، ہم رندا گوشی، ابو طلحہ آئی لوگی ام سلیمہ لہتے عطر دا، گوشتی، عطر بجنے ہم بلی، چہ شراب بو چہ شمارا روتیں۔ عطر جا، گوشت، ما دراتکیں شتیں مسیتا، ہنچو مان بیتیں مسیتا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم وشتاتا یہ آیتا تلاوت کنگیں، گوشتگیں، یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوه لعلکم تفلحون۔ انما يريد الشيطان ان يوقع بينكم العداوة والبغضاء في الخمر والميسر ويصدكم عن ذكر الله وعن الصلاة فهل انتم منتهون۔ یہ آیتاں وانگ ء نازل بیتگ ء نوک رسول اللہ صلی اللہ علیہ وسلم شنگ کنگ ء یہ حکم ء درمیان مسلماناں۔ و ہنچو دراہیں بازار مدینہ ء رسول اللہ صلی اللہ علیہ وسلم وت نفری راہ دا یہ حکم ء بیان بکنے۔ اشی معنی ہمشیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم اصحاب یہ جاگہ رستگاں وتی روحا قربان کنہ اسلام واسطہ، وتی مالا ہرج کنگا اسلام واسطہ، وت وقتا ہرج کنگا اسلام واسطہ۔ استعداد ہستن، تیاری ہستن، ہر حکم بیایتن۔ یہ یعنی ہنچے مردم بیتہ چہ صحابہ جائز بیتہ، 50 سال بیتہ شراب وارتہ، یکی 60 سال بیتہ شراب وارتہ، یکی ہنچو چہ پیر بیتگا آخری عمرہ بیتہ شپ روچ شراب وارتہ۔ چہ یہ آیت نازل بی، یکی آ شراب کرا نشتہ۔ ہما دپ توکہ کشتہ ہمے یکے ساعتا۔ ہمے مشک کارچے زرتہ، ہمے مشک درو دیرتن گوشتی بلکہ ہاں، یہ اثری ہستن، شرابان اثری مشک توکا ہستن، ما یہ مشکا استعمال نکنیں۔ لہتی ہما ہم، ہمے ہم تو نہ شودنتی، پدا دگ چیزی مان کنہ، لہتی ہمے ہم پروشت۔ گوشتے ہمے ہم بلکہ اثر اگہ ہست۔ اشے تو بل، آتکن گوشت، گریت گوشت، یا رسول اللہ، اللہ شراب حرام کتہ، قرآن حرام کتہ، مئے لہتے برات جنگ احدا شہید بیتن، لہتے برات چو بیتن، لہتے پیسر یہ آیت نازل بیتن۔ اللہ، ایا اللہ شان جست کن قیامت روچا؟ اللہ سبحانہ و تعالی رند آیت کو، لیس علی الذین آمنوا جناح فیما طعموا۔ اللہ بیان کو گوشتہ ہما پیسری گینا چویں وارتہ، یہ شراب استعمال کتہ، وفات بیتگاں، اللہ سبحانہ و تعالی حکم آ وہدی نازل نبیتہ، آیاں سرا ہچ گناہی پر نیہ، ہچ جناحی پر نیہ، ہچ مشکلے نیستیں اللہ کرا۔ فہمشیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم زندگی، ہمے شریعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یہ سیرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ باید ما شمئے ہنچو قابل زندگی ببیں چو صحابہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، لا يصلح آخر هذه الأمة إلا بما صلح عليه أولها۔ آخری امت گوشی من رسول اللہ، آخری امت ما شمائے ہچ بر کامیاب نبہ، ہچ بر شر نبہ، باید ہمے راہ برواں۔ من اولی امت صحابہ شتگاں، ہمے صحابہ ہمے کارباراں بچاراں، ہمے راہ برواں۔ اللہ سبحانہ و تعالی کامیاب کن۔ والله تعالى أعلم، وصلى الله على محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اجز عنا نبينا محمد صلى الله عليه وسلم خير ما جزيت نبيا عن أمته. اللهم ارفع درجته، اللهم ارفع درجته، اللهم ارفع درجته. اللهم ابعثه المقام المحمود الذي وعدته. اللهم ابعثه المقام المحمود الذي وعدته. اللهم ابعثه المقام المحمود الذي وعدته يا رب العالمين. يا الله، آته الوسيلة، آته الوسيلة، آته الوسيلة والدرجة العالية الرفيعة، والدرجة العالية الرفيعة، والدرجة العالية الرفيعة يا أكرم الأكرمين، يا أرحم الراحمين، صل على نبينا محمد صلى الله عليه وسلم صلاة وتسليما كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك، كما ينبغي لمقامه عندك ودرجته عندك يا رب العالمين. اللهم صل على نبينا محمد كما تحب وترضى، واجزه عنا يا رب العالمين خير الجزاء. اللهم إنا نشهدك أنه بلغ الرسالة وأدى الأمانة ونصح الأمة وجاهد في الله حق جهاده حتى توفيته يا ربنا يا رب العالمين. نشهدك أننا نؤمن به ونصدقه ونتبع سنته ونحبه أكثر مما نحب أبناءنا وأنفسنا وأهلينا ووالدينا وأموالنا يا رب العالمين. أمتنا على سنته، أحينا على سنته، توفنا يا رب العالمين وأنت راض عنا، واحشرنا مع نبينا محمد مرافقته في الجنة يا ذا الجلال والإكرام، والنظر إلى وجهك الكريم. وصلى الله على محمد وعلى آله وصحبه وبارك وسلم.